واجہ قاضی، بلوچی بتلے کہ وت کردنا دوا نیست۔ سیٹھ گمشاد پکیر ءِ حقاں جتگ۔ ہما شپی کہ سیٹھ گمشاد ءَ پہ بیرامی پکیر جت، سیٹھ گمشاد ءِ بہت ءِ کپگ چہ ہمودا بنگیج بیت۔ گمشاد ءِ بانکانی ایریں ملیاردانی زر کاروباری تاوانانی دیما ہنچو شتنت کہ تمنے ہم پش نہ کپت۔ گمشاد ءِ کمپنی، لانچ و ماشین درست وامانی دیما شتنت۔ امبارانی ایریں سامان درست ستک و پر بیتنت۔ واجہ، ہمشانی گما چہ سیٹھ گمشاد ءَ دو ماہ انت کہ بے ترک و توار انت، ہچ نہ گوشیت۔ بس مردماں بزگ بزگ ءَ چاری۔ منا دگہ کار نے، من وتی زراں تئی ناکو ءَ چہ لوٹوں۔ من وتیگاں لوٹوں۔ نی شریں واجہ، منی میار چی انت؟ واجہ، من و یک ناکوئی آں، من اے زراں چہ کجا بیاراں؟ واجہ قاضی، من ترا پمے ہاترا لوٹائینتگ کہ اے مردم وتی زراں لوٹگایاں۔ زر و منی برازتکا پر نے، بلے اے مردماں منا گتگ کہ تو اشی ءَ زراں بدے۔ نی واجہ، شما منا راہ سوج بدیئے کہ اے منا ویل بدیاں۔ سیٹھ گمشاد ءِ زمین و جاگہ و جائیداد و کارخانہ بیتگاں، ہما کجا؟ واجہ قاضی، ہمے لوگا کہ ما و شما ہنی نشتگیں، ابید چہ اشیا دگہ درست تی چہ دستا شتگاں۔ ہو، لہتے پڑگیں زمینے ہستیں، اگاں کسے اشاں وتی وامانی دیما بزیری، گڑا مرچیگیں نہر و قیمتا ما آیاں دیانے۔ او تئیں قاضی، قبضش بکن و گمشاد ءِ لنککاں بگر و بدش۔ چرشی ءَ شرتریں دگہ ہچ راہ نیست انت۔ او مردماں، ہمے زمین ءَ بزیرے، صبر و اوپار بکنیت۔ او گمشاد ءَ پہل بکنیت۔ واجہ قاضی، ما گمشاد ءَ پہل نہ کنیں۔ ما وتی زراں لوٹیں۔ آہ، بے شارگیں گمشاد۔ تو گندگائے مزنی و گروناکی ءِ حالا۔ تکبر مردما برباد کن۔ شیخ سعدی گوشی، تکبر عزازیل را خوار کرد، به زندان لعنت گرفتار کرد۔ شیطان ءَ نوش من نماز و عبادت نکناں۔ شیطان ءَ بس حضرت آدم سجدہ نکو۔ واجہ، تو ہمے مردمانی وامدارانی نام ءَ لکھ، ہمشاں قبض کنے، ہمشاں دئینے۔ واجہ قاضی، منی 4 ماہ پکار گونے، من نام ادا حوالہ۔ واجہ، ایشی ءَ 200 ہزار تومن تئی نام لکھگ نہ لوٹی۔ گڑا ما سانتنگ بروں۔ بزگیں اورماٹ۔ وہ تاں وتیگاں پہل کن میں۔ ما وتی پہل کتگاں سیٹا۔ تو پہ پہل تو سیٹ وارت تو گار کنی، وا پہل نہیں کن۔ پہل کتگاں گیشتر وارتا۔ پاکیں ہاوند گمشاد ءِ سرا رحم بکنت و مارا چہ گروناکی ءَ بپہریزیت۔ آمین۔ آمین۔ واجہ کمالان، تو منا زمین ءَ چہ چست کت و آسمان ءَ رسینت۔ تئی ما ہمینچو منت ءَ بگراں کم انت۔ شکر و منت منا و ترا پاکیں ہاوند ءِ گرگ لوٹیت کہ ہستی ءَ صبر و نیستی ءَ شکر کنگ ءِ توفیق بدنت۔ مہران جان، منا ہر چیزے ہستیں، دکان، زمین و باغ و جائیداد و بانکانی تہا ایریں زر درست تئیگ انت۔ پرچے کہ اے تو ئے، مئے پشکپتگیں گڈی روچ چو گلباگ ءَ بزاں بہشت ءِ درورا کتگ انت۔ مارا تئی دروشم ءَ مہراب جان پدا دست کپت۔ تو کسان ئے ابا، ترا دیما مزنیں زندگی یے گوازینگی انت۔ ما نی پیریں، نی ما کماشیں۔ واجہ! ہاں۔ ما ادا بنندیں تئی حسابا؟ آ، بیا، بیا، بیا ادا نندے۔ واجہ کچکاں۔ کچک شمارا نہ وراں۔ مہراب جان، تو برو ایشانی واسطہ شربتی زیر بیا۔ ہاں بابا، شما چی لوٹے؟ واجہ، منی نام شیوار ایں، اے مورمانٹ ایں۔ ما دوئیں پیسرا سیٹھ گمشاد ءِ کارمند بیتگیں۔ واجہ، مرچاں گمک چہ سیٹیا کپتہ، نی ہمشے ما ہوں بیکار ایں۔ اگاں شمے گورا کار استیں، گڑا مارا وتی گورا بدار، ما بزگیں۔ ہاں واجہ۔ واجہ، شما اگاں منی پکار ءَ چہ شیبار ءَ اگاں کمتر کنے، منا ہچ ایراد نی۔ شما اگاں مارا وت کرا کارا ندارے، گڑا دگہ نوکیں سیٹے ءَ نامی مکئیں مہراب ایں، گڑا مارے ہمائی گورا۔ دئیں شربتیں تئی حساباں۔ دگریں دئیں وتی حساباں۔ آستا، آستا، جند میری کمبا۔ ترانچ کارے۔ آرام، آرام۔ بلے وا شربت بہت چے باز ہے۔ درندے میری واجہ۔ مردم گوشاں کہ آ پہ گریباں سک مہربانے۔ تئی حساباں۔ شر ایں، شر ایں۔ ما شمارا دوئیناں کارا داشتا و شمئے پکار ہاں ہمائیں کہ شمارا گمشادا داتا۔ ہچ پریشان مہ بیتاں۔ منت واریں واجہ۔ واجہ ہدا ترا ہیر بدنت، شکر کہ مارا کار رست۔ کار رست، تئی حساباں۔ مورماٹ سرکار بیت۔ جلدی ور برو شودیں۔ پادا، پادا نرائیں۔ کاراں برو شودیں، برو۔ ادا ور رو شودنت، پادا من تو بریں۔ ہچ پریشان مہ بے، مرچیگا چہ رند شما کارا لگتگے۔